30-ئۆكتەبىر ياپونىيە پارلامېنتىدا خەلقئارا ئۇيغۇر مۇنبىرى، دۇنيا پارلامېنتلار كېڭىشى يىغىنى باشلاندى. 30 نەچچە دۆلەتتىن كەلگەن پارلامېنت ئەزالىرى، ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ ۋەكىللىرى، پائالىيەتچىلەر ۋە تەتقىقاتچىلار قاتنىشىدىغان بۇ يىغىن ئىككى كۈن داۋاملىشىدىغان بولۇپ، ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان گېنوسايد ۋە ئۇنىڭغا قارشى كۈرەش تېمىلىرى مۇزاكىرە قىلىنىدۇ. مەلۇم بولۇشىچە، يىغىننىڭ ئېچىلىش مۇراسىمى ياپونىيە ۋاقتى 29-ئۆكتەبىر كەچقۇرۇن توكيودىكى مېتروپولىتان مېھمانخانىسىدا ئۆتكۈزۈلگەن. خىتايغا قارشى خەلقئارا پارلامېنتلار ئىتتىپاقى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن ئۆتكۈزۈلگەن بۇ يىغىنغا ئۇيغۇر پارلامېنت ئەزاسى ئەرفىيە ئەلىنى ئۆز ئىچىگە ئالغان ياپونىيە پارلامېنت ئەزالىرى بىلەن بىرگە، بۇ ئىتتىپاققا ئەزا بولغان 30 نەچچە دۆلەتتىن كەلگەن پارلامېنت ئەزالىرى، ئۇيغۇر گېنوسايدىنى پاش قىلىشتا ئاكتىپ رول ئويناۋاتقان ئادرىيان زېنس قاتارلىق تەتقىقاتچىلار، لاگېر شاھىتلىرى، شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى، ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى قاتارلىق تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى قاتناشماقتا. خىتاي شەرقىي تۈركىستاندىكى گېنوسايد جىنايىتىنى پەردازلاش ئۈچۈن ئاتالمىش شاڭخەيدىكى ئايگۈل فىلىمىنى قەشقەر ۋىلايىتىنىڭ يەكەن ناھىيەسىدە سۈرەتكە ئېلىشقا باشلىغان. بېيجىڭ خەۋەرلىرى تورىنىڭ خەۋەر قىلىشىچە، ئاتالمىش كومېدىيىلىك فىلىم شاڭخەيدىكى ئايگۈلنىڭ ئېچىلىش مۇراسىمى يەكەن ناھىيەسىدە ئۆتكۈزۈلگەن بولۇپ، مەزكۇر فىلىم يەكەن ناھىيەسىدە سۈرەتكە ئېلىنغاندىن باشقا، قوشكام ناھىيەسى، قاغىلىق ناھىيەسى، قەشقەر شەھىرى، تاشقورغان ناھىيەسى قاتارلىق جايلاردا سۈرەتكە ئېلىنىدىكەن. ئاخىرىدا مەيدان ئالمىشىپ شاڭخەيدە سۈرەتكە ئېلىنىدىكەن. خىتاي دائىرىلىرى فىلىمدا ئاساسەن شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇش ئۈچۈن بىر تەرەپتىن ئويدۇرما بايانلار ئارقىلىق خىتايلارنى شەرقىي تۈركىستانغا كۆچۈپ كېلىشكە رىغبەتلەندۈرسە، يەنە بىر تەرەپتىن ئاتالمىش شاڭخەيدە ياشاۋاتقان بىر ئائىلە كىشىلىرىدىن ئىبارەت توقۇلما ۋەقەلىكنى ئىپادىلەش ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ خىتايغا سۈرگۈن قىلىش جىنايىتىنى ئاقلاشقا ئۇرۇنغان. قازاقىستان تارىخىدىكى ئەڭ چوڭ كۆمۈر كان ۋەقەسى يۈز بېرىپ، 40تىن ئارتۇق كىشى ھاياتىدىن ئايرىلدى. 29-ئۆكتەبىر قازاقىستان دۆلەت بويىچە ماتەم كۈنى ئۆتكۈزدى. مەلۇم بولۇشىچە، كان ۋەقەسىدە قازا قىلغانلارنىڭ سانى 45كە يەتكەن. جىددىي ئەھۋال مىنىستىرلىكى باياناتتا مۇنداق دېدى: ئىزدەش مەشغۇلاتى ۋەيران بولغان كان ئەسلىھەلىرى، شۇنداقلا بەزى جايلاردا خارابىلىقلار سەۋەبلىك توسقۇنلۇققا ئۇچرىماقتا. خەۋەر قىلىنىشىچە، ئۆكتەبىردە خىتايدا ياسىمىچىلىق كەسپى پائالىيىتى ھەيران قالارلىق دەرىجىدە تۆۋەنلىگەن. مۇلازىمەت كەسپىنىڭ ئېشىش سۈرئىتى ئاستىلىدى. خىتاي دۆلەتلىك ئىستاتىستىكا ئىدارىسىنىڭ سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، خىتاينىڭ سېتىۋېلىش كۆرسەتكۈچى 9-ئايدىكى 50.2%تىن 49.5%كە چۈشۈپ قالغان بولۇپ، بۇ ئىقتىسادشۇناسلارنىڭ مۆلچەرىدىن تۆۋەن بولغان. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ۋاشىنگتوندىكى زىيارىتى جەريانىدا بىر پائالىيەتتە قىلغان سۆزىدە، نويابىردا سان فرانسىسكودا ئۆتكۈزۈلىدىغان ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق باشلىقلار يىغىنىدا ئامېرىكا ۋە خىتاي رەھبەرلىرىنىڭ ئۇچرىشىشىنىڭ ئاسان ئىش ئەمەسلىكىنى بايان قىلدى. ئۇ ئامېرىكا ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشكەندە، خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ بىلەن ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭ ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق باشلىقلار يىغىنىدا ئۇچرىشىش مەسىلىسىدە بىرلىككە كەلگەنلىكىنى، ئەمما بۇنىڭ كاپالەتكە ئىگە ئەمەسلىكىنى تەكىتلىگەن. خەۋەر قىلىنىشىچە، خىتاي مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى جاڭ يۈشيا رۇسىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى سېرگېي شويگۇ بىلەن كۆرۈشكەن بولۇپ، خىتاي بىلەن رۇسىيەنىڭ يۇقىرى قاتلاملىق ئىككى تەرەپلىك مۇناسىۋىتى ۋە ئىككى ئارمىيە ئوتتۇرىسىدىكى كۈچلۈك تەرەققىيات ھەرىكەتلەندۈرگۈچ كۈچىنى تەكىتلىگەن. جاڭ رۇسىيە بىلەن ھەمكارلىشىپ، بىخەتەرلىك تەھدىتى ۋە خىرىسلارغا ئاكتىپ ئارىلىشىشقا ۋە يەر شارى ئىستراتېگىيەلىك تەڭپۇڭلۇقىنى ساقلاشقا تەييار ئىكەنلىكىنى ئېيتقان. شويگۇ بولسا ئۆزلىرىنىڭ خىتاي بىلەن بولغان پايدىلىق ئالاقىنى داۋاملىق چوڭقۇرلاشتۇرۇپ، ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى تەرەققىي قىلدۇرۇشنى خالايدىغانلىقىنى بايان قىلغان.